بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں انشاءاللہ سورۃ الفاتحہ ترجمہ و تفسیر۔ سورۃ الفاتحہ مکہ نازل بتا و اشی ہپت آیتاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ فاتحہ گوشاں بندات کنگا، چونکہ قرآن اولی سورتیں، پمشکا اشیا سورۃ الفاتحہ گوشاں۔ اشی دگہ بازیں نام ہوں احادیث تہا بیان بتا۔ ام القرآن، قرآن مات بزاں بنیاد، السبع المثانی، ہپت آیتاں کہ دمان پہ دمانا وانگ باں، الشفاء، کہ چہ اشی وانگ و دم کنگا مردما شفا رسی، الرقیہ، کہ چہ اشیا مردم سرا دم کنگ بیت۔ اشی یک نامے الصلاۃ ایں، بزاں نماز۔ نماز اشی نام پمشکا ایر کنگ بتا کہ اشیا گوں نماز یک بلاہیں مناسبتے ہست و اشی وانگ چہ نماز رکنا یک بلاہیں رکنے کہ بغیر ای وانگا ہچ نماز پہ اللہ سر نبیت۔ انچو کہ حدیث تہا کیت، واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ نبیت نماز ہر آ مردمے کہ الحمد نوانی۔ اے حدیث تہا لفظ من عام ایں کہ ای تہا دراہیں نمازی کایاں۔ امام بہ بی یا امام پشتا نماز وانوک۔ سری نماز بہ بیت کہ آیانی تہا امام آہستہ و جہل وانی، یا جہری نماز بہ بنت کہ امام آیانی تہا سکہ وانی۔ ہر نماز تہا الحمد وانگی ایں۔ اے بارہ کہ مقتدی امام پشتا جہری نمازانی تہا الحمد بوانی، چیزے حدیث ہست۔ عبادہ بن صامت رضی اللہ عنہ بیان کن، ما واجہ پشتا فجر نماز وانوکتیں، گڑا واجہ وانت ما ہوں وانت گوں۔ واجہ سرا وانگ گران بی، گڑا سلام بعد واجہ جست کو کہ شما منی حیالا امام پشتا وانت گوں؟ ما گوشت ہو۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، لا تفعلوا الا بفاتحة الكتاب فإن لا صلاة لمن لم يقرأ بها، کہ موانت امام پشتا بغیر الحمد، بزاں الحمد لازم بوانے کہ بے ای وانگا ہچ مردم نماز نبی۔ و چہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت ایں کہ آئی یک برے واجہ صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان کو کہ واجہ فرمان کتگا، ہر کس کہ نماز بوانی و ای تہا الحمد موانی، ای نماز پورا نبی۔ سے برا واجہ ہمے پیم گوشت۔ گڑا ابو ہریرہ جست کنگ بیت کہ وہدے کہ ما امام پشتا بیں، گڑا الحمد چون بوانیں؟ ابو ہریرہ گوشت کہ آ وہدا الحمد وتی دل تہا بوانے۔ صحیح مسلم، کتاب الصلاة، باب قراءة الفاتحة في كل ركعة۔ چہ اے دوئیں حدیثاں ہمے زانگ بی کہ امام پشتاں و الحمد وانگ ضروری ایں و آ پہل نبی۔ الحمد للہ رب العالمین، دراہیں توسیپ اللہ وتی واسطہ ایں کہ رودینوکیں دراہیں جہانانی۔ الرحمن الرحیم، سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ مالک یوم الدین، ہدابندیں حساب و داد روچ۔ ایاک نعبد، ایوکا ما تئی عبادت و بندگی کنیں، و ایاک نستعین، و ایوکا چہ تو کمک لوٹیں۔ اہدنا الصراط المستقیم، پیش بدار و ببر مارا تچکیں سیدھیں راہا۔ صراط الذین انعمت علیہم، راہا ہماہانی کہ تو احسان کتگ آیانی سرا۔ غیر المغضوب علیہم، نا کہ ہمایانی راہا کہ زہر گرگ بتگے آیانی سرا۔ ولا الضالین، و نا گمراہانی۔ بزاں دراہیں توسیپ اللہ ئیگاں یا پہ ہمائی خاصاں۔ دنیا تہا ہر چیزے کہ ہست و ہر چیزے تہا کہ جوانی و خیر و وشی ہست، چوکہ اے جوڑ کنوک، بنائینوک و دیوک ایوکا اللہ ایں، پمشکا اے پہ دلیں حقدار و واجہ ہما ایں و بس۔ رحمان و رحیم، اشانی تہا گیشی و دائمی مفہوم گندگ بی، بزاں آ سک باز مہربان و رحم کنوکے و آئی ء اے صفت چو آدگہ صفتانی وڑا ہمیشگی انت۔ عالم گوشاں کہ رحمان ء تہا مبالغہ گیشتر ہست۔ اے دنیا ء تہا اللہ ء رحمت پہ ہر کسا انت، بلے قیامت ء اللہ ء رحمت خاص باں پہ مومنا، انچو کہ فرمان ء، وکان بالمؤمنین رحیما، کہ آ پہ مومنا مہربان بیت بزاں قیامت ء۔ سورۃ الاحزاب، آیت 43۔ عبادت گوشنت آخری حد ء عاجزی و کمزوری ظاہر کنگا، و ایاک پیسر کنگ بتا تاکہ جملہ ء تہا اختصاص پیدا کنگ بہ بی۔ چہ اے آیت ء زانگ بی کہ عبادت و بندگی خاص ایں پہ اللہ ء و دگہ پہ کس ء روا نہ ایں۔ و ہمے وڑا کمک ہوں ایوکا چہ ہمائی ء لوٹگ بہ بیت ما فوق الاسباب، بزاں ہما چیزانی تہا کہ آ چہ انسان ء وسا ڈن ء۔ نی چہ مردگاں کمک لوٹگ پہ حاجت روائی و مشکل کشائی واسطہ روا نہ انت و اے دراہیں شرک ء کہ مرچاں اے نادراہی مسلمانانی تہا سک شنگ انت و اولیانی دوستی ناما چہ مردگاں کمک لوٹگا انت۔ اللہ اشاں ہدایت بدا، آمین۔ ہدایت باز معنی و مفہوم انت، راہ پیش دارگ، راہ سرا برگ، رسگی جاگہ سر کنگ۔ عربی زبان تہا اشیا ارشاد و الہام و دلالت نام ہوں دیگ بتا۔ بزاں مارا تچکیں راہ پیش بدار و آئی سرا روگے توفیق بدے و آئی سرا استقامت نصیب بکن کہ مارا تئی رضا و وشی دست بکپیت کہ آ مئے رسگے جاگہ انت۔ اے صراط مستقیم بزاں تچکیں راہیں اسلام انت کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دنیا دیما پیش کتا و قرآن و صحیح حدیثانی تہا محفوظ کنگ بتا۔ ادا تچکیں راہ تشریح بیان بیگا انت کہ آ ہما انت کہ آئی سرا تئی ہما بندیاں زندگی کتا کہ آیانی سرا تئی مہربانی بتا۔ و آ اشاں پیغمبر، صدیقین، شہداء، صالحین، ہنچو کہ سورۃ النساء تہا اشی بیان ہستیں، فرمانے: ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہر کس کہ اللہ و رسول فرمانبرداری بکن، نی گڑا اے ہمراہیں پیغمبرانی، راستباز و مزنیں باورداروکانی و شہیدانی و نیکانی، و اے باز جوانیں ہمراہی ئے۔ مغضوب یہودیاں کہ آیاں حق زانت و انگا چیرش دات و بیانش نکو، وتی آسمانی کتابانی تہا لفظی و معنوی تحریفش کو و عزیر علیہ السلام اللہ چک گوشتش۔ وتی احبار و رہبان بزاں عالمانش حلال و حرام کنگ گچینی داتے۔ چہ گمراہاں مراد نصرانی انت کہ آیاں عیسیٰ علیہ السلام بارہ غلو کت، بزاں آئی محبت و دوستی سک دیما شتاں۔ لہتیاں گو کہ اللہ چک انت و چیزیا گوشت کہ آ خدایانی سیمی خدا انت۔ اشانی گمراہی مستریں سبب جہالت و نزانتکاری ء۔ افسوس کہ مرچی مسلماناں ہم ہمایانی راہ و بند زرتگاں کہ وتی بزرگانی دوستی و محبت ء ہما اندازہ ء دیم ء شتگاں کہ آہش معبود ء رتبہ داتگاں و آیانی بندگی ء کناں و آیاں سجدہ کناں و چہ آیاں کمک و مدد لوٹاں، مصیبتانی وہداں ہمایاں توار پر دیاں۔ ہمے وڑا بزرگانی ہبراں و عملاں پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح احادیثانی سربرا کناں و ہمایاں گچین کناں، حالانکہ بندگی ایوکا اللہ حق انت و اطاعت و فرمانبرداری اللہ رسول حق انت۔ زانگ لوٹی کہ الحمد آخرا آمین گوشگ سک ثواب انت و ای بارہ احادیث ہم ہست، پمشکا بایدیں کہ الحمد آخرا امام و مقتدی ہر دو آمین بکناں و جہری نمازا سک آمین بکناں، انچو کہ حدیث تہا ہستیں۔ وائل بن حجر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم عادت ہمیشہ کہ آئی ولا الضالین ونت و ہلاس کو گڑا آئی آمین گوشت، وتی آواز برز کو۔ ہمیشہ سورۃ الفاتحہ یک مختصریں تفسیر و ترجمہ۔ دعائیں اللہ سبحانہ و تعالی مارا شمارا ہدایت بداں دین حق سرا۔ اللہ مارا ہمئی عبادت مشغول بکاں اور ہمئی مدد ما بلوٹیں، دگہ شرک و کفراں چہ ببچیں۔ سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔